باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد، بلند صلوات۔ اجازت ہے جی؟ مطلب اجازت ہے جی؟ شمیم شاہ جی، میں ایں در دا ٻہوں چھوٹا جیہاں گداگر ہاں، میݙا پہلا چانس ہے پکی شاہ مردان۔ تے صفدر کربلائی صاحب آہدے رہندن بھئی پکی شاہ مردان، پکی شاہ مردان نہیں سݨݨ کیتے لکھنؤ ہے۔ ہݨ پتہ لڳ ویندے بھئی کتنا سݨدے ہو چاچا غلام اکبر۔ میں ایں در دا ٻہوں چھوٹا جیہاں گداگر ہاں تے ہک عقیدہ ہے میݙا۔ اے اتنا وݙا دربار ہے، اگر اے اپݨے در دا نوکر تسلیم چا کرن تاں کائنات اچ میݙے عقیدے دے مطابق ایندے توں وݙی بادشاہی کونی۔ ایویں ہے نا سئیں؟ قطعہ پڑھدا پیاں، جیندی ذات دا ذکر عبادت ہے۔ کیا بات ہے، کیڑھی جنت ہے، واہ جی واہ۔ جیندی ذات دا ذکر عبادت ہے، تیکوں پچدا نی میݙی عادت۔ کیا بات ہے بھائی، تہاݙے مجمعے دی کیا بات ہے۔ سلام پیش کریں، سلوٹ پیش کریں۔ جیندی ذات دا ذکر عبادت ہے، تیکوں پچدا نی میݙی عادت ہے۔ توجہ کرائے۔ اوکوں ٻاہر نماز دے کیوں گھن ڳئے، جیندی حرم دے اندر ولادت ہے۔ سلام پیش کرے نا بھائی، سلام پیش کرو۔ تابعدار لکھاں واری پڑھو۔ جیندی ذات دا ذکر عبادت ہے، تیکوں پچدا نی میݙی عادت ہے۔ اوکوں ٻاہر نماز دے کیوں گھن ڳئے، جیندی حرم دے اندر ولادت ہے۔ یار، اڄ کل ہک عقیدہ چلا چکا ہے، ٻہوں مختصر پڑھدا۔ عقیدہ اے چل چکا ہے بھئی جیڑھلے بندہ مردا ہے نا، اوں ویلے اوندی قبر اچ مولا علی علیہ السلام آندے۔ اے بالکل سچ ہے، اے بالکل سچ ہے۔ ایندا مقصد ہے مولا ساݙے مرݨ دا سہارا گھدی کھڑے، بھئی بندہ مرے، قبر اچ آوے تے میں ایندی ملاقات کراں۔ اساں ساری زندگی کیا کیتا؟ اساں ساری زندگی کیا کیتا؟ پچادھوں ہک لفظ آکھساں، پچادھوں آہدن مغرب کوں۔ پچادھوں سجھ نکل سڳدا ہے تاں ٻیڑا پور تے کھل سڳدا ہے۔ اوکھے لفظ ہن، توجہ کرائے۔ پچادھوں سجھ نکل سڳدا ہے تاں ٻیڑا پور تے کھل سڳدا ہے۔ مرݨ دی شرط لازم نہیں، علی جیندے وی مل سڳدا ہے۔ پچادھوں سجھ نکل سڳدا ہے تاں ٻیڑا پور تے کھل سڳدا ہے۔ مرݨ دی شرط لازم نہیں، علی جیندے وی مل سڳدا ہے۔ علی جیندے وی مل سڳدا ہے۔ دنیا لکھاں کوششاں کیتیاں بھئی اے ذکر مٹ ونڄے۔ بزرگاں ذاکراں توں سݨدے آندے ہو، لکھاں کوششاں دے باوجود ذکر ودھا ہے، گھٹا ہے۔ لوکاں کافی کوششاں کیتیاں، انہاں دے کیتے ہے، جیڑھے در خداؤں تھئن دھڑ، دھڑ بڑا اوکھا لفظ ہے۔ دھڑ سرائیکی چ اوکوں آہدن جیڑھا مکان یا کوئی جھا اڄڑ ونڄے، ویران تھی ونڄے، تے پچھاں اوندا کوئی نشان یا ڈھڳی بچ ونڄے نا، اوکوں سرائیکی چاچا شمیم شاہ جی اوکوں دھڑ آہدن۔ جیڑھے در خداؤں تھئن دھڑ چھوڑ ڳئے ہیں۔ جیڑھے در خداؤں تھئن دھڑ چھوڑ ڳئے ہیں، تاں کونی تنازعے دا تڑ چھوڑ ڳئے ہیں۔ تاں اے تیراں توں گھن کے بمب تئیں وسائے ہن، نہ پاسا وٹائے سے نہ پڑ چھوڑ ڳئے ہیں۔ بس آخری ݙو تے واپس۔ نہ کہیں دی چپ دا چپاک رعب ہاں، نہ کہیں دی چپ دا چپاک رعب ہاں، نہ کہیں کمینے دا ݙاک رعب ہاں۔ نہ کہیں دی چپ دا چپاک رعب ہاں، نہ کہیں وزیر اعظم توں ودھ ہے رتبہ بلا دے دفتر دا خاک رعب۔ بڑی مہربانی لالا جی، حوصلہ افزائی جی۔ آخری شعر، جیکر کہیں کوں مولا طلب چا کریندے۔ اے جتنے آئے ٻیٹھے، پیو آئے ٻیٹھے، ݙسݨا چاہنا، جیکر کہیں کوں مولا طلب چا کریندے، اے کوشش دا کم نی، ثواب چا کریندے۔ جی ہاں، جیکر کہیں کوں مولا طلب چا کریندے، اے کوشش دا کم نی، ثواب چا